ڪاشف واه واه ادا ڪاشف تمام ڀلي پوائنٽ حاصل ڪئي آ ڪاشف ۽ ڇو جو نوجوانن جي تياري آ انهن جي محنت آ ان جي حوصلا افزائي ڪيو تمام دوستن تائين هي پيغام آهي راند جو بهترين مقابلو اوهان جي سامهون جاري آ هاڻي وڃڻ لا تيار آ سنڌ جو ڏهيسر پهلوان بابر خاصخيلي بابر واه خاصخيلي واه واه سهڻا واه واه ڪنڌار واه ڪوڏي ڪوڏي راند راند جو بهترين مقابلو هي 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 ڇڏا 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 الله تاڙي تي تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي واه خاصخيلي واه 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 لاڙ واه لاڙ واه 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 سائين مهراڻ ٽي وي وارن جي محنت ڪوششن سان سنڌ جي ثقافتي راند ڪوڏي ڪوڏي راند ٽي ڏينهن اڄ کان ٽي ڏينهن لڳاتار آ جمعو ڇنڇر آچر تي فائنل آ آچر تي فائنل آ هاڻي وڃڻ لا تيار آ. پهلوان صدام حسين مري صدام حسين مري ۽ تمام سنهڙو آ ايترو قد بت ڪونهي ليڪن شيدي شيدي آ شيدي شيدي آ شيدي شيدي آ شيدي شيدي مري آ روڪي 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 الله هڪڙي تاڙي تي هڪڙي تاڙي تي لڳي تاڙي واه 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 ها واه ڏاڏا واه واه ڏاڏا واه. واه ڏاڏا واه هڪڙي تاڙي هڻو ڏاڏي لاء ڀري تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي ڏاڏا جهومر ڏاڏا جهومر ڏاڏا جهومر ڏاڏا جهومر ڏاڏا جهومر ڏاڏا جهومر واه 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 ڏاڏو ڏيکاريندو جهومر به ڏيکاريندو انشاء الله جهومر به ڏيکاريندو ڏاڏو واندو ٿئي واندو ٿئي ادا سڀئي قدر ڪيو قدر ڪيو سڀئي قدر ڪيو ۽ انصاف ڪيو راند جو بهترين مقابلو اوهان جي سامهون آ. ڪوڏي ڪوڏي راند، ڪوڏي ڪوڏي راند، پهلوان وقار هي جٽ، هي وقار هي سنڌ جو آ، سنڌ جو آ، سائين شوقين آ، پاڻ راند سان عشق آ ۽ جنهن پاڻ کي ٺاهيو آ، هوشياري. اڳيان سکر، خيرپور، گهوٽڪي، لاڙڪاڻو چونڊيل پهلوان، هر تعلقو، هر ضلعي سان واسطو تعلق رکندڙ نوجوان پهلوان اوهان جي سامهون آهن، راند جو بهترين مقابلو آ، راند جو بهترين مقابلو، کنيو وڃ، کنيو وڃ، کنيو وڃ، سيٽي وڄي ويو، سيٽي وڄي ويو، رانديگر وري پٽي تي ايندو واپس، رانديگر وري پٽي تي ايندو. قدر ڪيو جٽ ڏنڊا وا ۽ ٿورو اڳتي رڙ اڳتي رڙ پوئتي پاڻ کي نه ڇڪ اڳتي هل اڳتي هل ها ادي هو به ماڻهو آهن هو به رانديگر آهن هو به پهلوان آهن هو به پهلوان آهن. هوشياري ۽ راند ۾ عدل ٿئي، عدل ٿئي، انصاف ٿئي، اڇي راند ٿئي، ها ملاوٽ يا ٻه نمبري نه ٿئي، ها هي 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 سهڻا هي هي وقار هيڏانهن لکڻ آ هيڏانهن لکڻ آ گهوٽڪي جو ڪئنچي آ چنبي آ وٺي پيو مقابلو آ چيني مقابلو آ سخت مقابلو آ ڇڏائي ويو الله بچي پيو ها وري ويو تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي. لڳي تاڙي رانديگر احتجاج ڪيو آ ليڪن ريفري جو فيصلي آ ريفري جو فيصلو آخري فيصلو آ هي لکڻ جي ڪاراگيري آ هي لکڻ جي سائين حڪمت عملي آ جنهن ههڙي پهلوان کي ويهاريو آ جنهن هيڏي پهلوان کي ويهاريو آ لکڻ جو قدر ڪيو ادا لکڻ لکڻ سان انصاف ڪيو ٻانهين وارا. ۽ ٽئي ڏينهن لکڻ انشاء الله وڙهندو ٽئي ڏينهن اڄ جمعو سڀاڻي ڇنڇر پرين آچر آچر تي ڪوڏي راند جو فائنل آ ٽي ڏينهن ڪٻڊي آ سائين مهراڻ ٽي وي وارن کي سلام آ سلام آ سلام آ تهذيبي رانديون آهن. ۽ مورائي صاحب کي ٻنهي هٿن سان سلام آ جنهن اهڙي ثقافتي راند ۽ هي وڏي مهانگي راند آ وڏي راند مهانگي آ هي هر ماڻهو نٿو ڪرائي سگهي ڪو ڪٿان جو آ ڪو ڪٿان جو آ ڪو ڪٿان پهتو آ هي اميراڻي راند آ تهذيبي راند آ ثقافتي راند آ مورائي صاحب کي سلام آ مورائي صاحب کي سلام آ. واه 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 هلي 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 شيدي ٽاپ تي وڙهي پيو سائين شيدي اڄ وڙهيو آ اڄ شيدي ٽاپ تي وڙهيو آ هيڏانهن لکڻ وڙهيو آ ڳالهه وڏي آ وڏي ڳالهه آ هوشياري واه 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 آ آ سهڻا احسان ڪلوڙ صاحب جي مهرباني. ڪوڏي ڪوڏي راند، مقابلو سخت، جهيڙو وڏو. هي پهلوان سانو ملڪ، ها ملڪ، هي راڄپر، راڄپر وٺي پيو، ڇڏائي پيو، ملڪ، ملڪ ڇڏائي پيو ۽ ملڪ ڇڏائي پيو، راڄپر وٺي پيو. پوري پوري ڪوشش آ، راڄپر وٺڻ جي پوري ڪوشش، ڄنگهه، چنبي، ڀاڪر، چنبي، ٻريو، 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 لڳي تاڙي، لڳي تاڙي، واه واه، واه واه، واه واه راڄپر واه، واه راڄپر واه، واه راڄپر واه، واه راڄپر واه، واه راڄپر، تاڙي تي، تاڙي تي، لڳي تاڙي. ۽ هي خانداني رانديگر آ. سائين هن جو ڏاڏو رانديگر پهلوان، هن جو پيء سونو راڄپر پهلوان، هي پاڻ پهلوان، هن جو ڀاء گل حسن پهلوان. هي خانداني پهلوان سائين، خانداني، خانداني پهلوان. ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو. هي مردن جي راند آ. چيلي مقابلو آ. سائين صاف سڌي سونٽي واري راند آ. سڌي سونٽي واري راند آ. هي سڌي راند آ. ٽي ڏينهن سونٽو هلندو. ٽي ڏينهن ڏنڊي جي راند آ. پهلوانن جي درميان مقابلو آ. پهلوانن جي درميان. هي پهلوانن جي درميان مقابلو آ. هوشياري هي عمراڻي. لاڙ جو لاڙ ٽيم جو پهلوان آ عمراڻي عمراڻي آ لاڙ ٽيم جو شاندار ڪوڏي ڪوڏي راند واه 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 هڻ هڻ سيٽي وڄيو عمراڻي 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 اڳتي وڌ پوئتي نه هٽ پوئتي نه هٽ واه واه. ڪوڏي ڪوڏي راند شان ۽ شوڪت سان. ها سائين راند جو بهترين مقابلو. ها ٺيڪ ٺيڪ. هوشياري راء انور صاحب جو قرب راء انور صاحب مهرباني. هوشياري هي عمراڻي. عمراڻي پرتي مٿي هليو وڃ، مٿي هليو وڃ، ڀلي هليو وڃ، ڀلي ٽپي وڃن پرتي، ڀلي پرتي ٽپي وڃن. سائين مان ڪهڙي ڳالهه ڪيان، هي هڻو نعرو نينهن جو، هڻو، اڙي بيٺا آهيو، اڃا بيٺا آهيو، وڙهي ڏيکاريو، وڙهي ڏيکاريو، ميدان پهلواني جو آ، ميدان پهلواني جو، ميدان مهراڻ ٽي وي وارن جو آ. يا توهان نه ٿا وڙهي سگهو ته پوء مان اچان، پوء مان اچان. هوشياري ڪيو، وڙهبو، وڙهبو حق تي، حق تي وڙهبو. جهيڙو آ، ڇڏڻو ناهي. سخت مقابلو آ. هوشياري، اڳتي پوئتي، هي هي، هي حاڪم، هي هي شيخ، شيخ جو مقابلو آ. شيخ ۽ عمراڻي مقابلو آ. ڇڏائي پيو، نڪري ويو، هڪڙي ڀري تاڙي هڻو، لڳي تاڙي، لڳي تاڙي. واه واه، واه واه، واه واه، واه واه، واه واه، واه واه. واه واه راند جو شاندار مقابلو. اسين وري به مورائي صاحب جا تهه دل سان شڪر گذار آهيون ڇو جو مورائي صاحب وٽ وقت به ڪونه هيو پر وري به سائين جن جا قرب آهن جو پنهنجي دوستن سان گڏ هن پروگرام ۾ تشريف فرما ٿيا پنهنجي دوستن عزيزن سان گڏ سائين جن جي مهرباني آهي ڇو جو مختلف جاين تي وقت آ. هوشياري هي علي رضا علي رضا علي رضا فٽ بال فٽ بال ٽي ڏينهن ڪٻڊي راند اٿو اڄ کان ٽي ڏينهن اڄ کان اڄ جمعو سڀاڻي ڇنڇر پرين آچر آچر تي فائنل آ قومي ڪوڏي راند جو ان ئي ميدان ۾ مهراڻ ٽي وي جي ان ئي ميدان ۾ راندين واري کاتي ماڻهو سڀن سهڻا، پکي سڀن هنج. ماڻهو سڀن سهڻا، پکي سڀن هنج. ڪنهن ڪنهن ماڻهوء منجهه، اچي بوء بهار جي. سلام آ مورائي صاحب کي. هوشياري! هوشياري! هي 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 فٽ بال. آ سيٽي، سيٽي مڙسي ڪري. آ چٽ، آ راڄپر، آ راڄپر، آ راڄپر، آ مڱڻهار، آ مڱڻهار، آ مڱڻهار جا پٽ، آ مڱڻهار جا پٽ. لڳو جهيڙو، مقابلو، سخت، چيلي مقابلو، چيلي ڪاشي، ڪاشي وٺي پيو، ڇڏائي پيو، فٽبال، تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. واه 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 ڪاشف واه. هي نوجوان ڪاشف علي، ڪاشف علي جنهن وڏي رانديگر کي ويهاريو آ، وڏي رانديگر کي ويهاريو. سائين قدر ڪرڻو آ راند جو شاندار مقابلو مهمان به ماشاءالله. مورائي صاحب جي سرپرستي ۾ هي ارينجمينٽ تمام سهڻي انداز سان ڏنو آ مهرباني پهلوان بابر خاصخيلي هي خاصخيلي آ لاڙ جو آ تمام ڀلو پهلوان آ جنهن تي سائين ڪمشنر مهربان جنهن تي مختيارڪار مهربان جنهن تي ۽ مختلف شعبن سان واسطو رکندڙ دوست مهربان واڙي واه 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 ڇڏا الله هڪڙي ڀري تاڙي هڻو خاص ڪري لا لڳي تاڙي ٽاپ تي وڙهي پيو سائين ٻئي هي به ڪيپٽن آ ۽ هيڏانهن هي به ڪيپٽن آ ۽ پنهنجي حساب ۾ تمام ڀلو پهلوان آ پهلوان محمد حاڪم شيخ. هي صدام! واه واه! اڳتي پوئتي آ سهڻا، هوڏانهن راڄپر، هيڏانهن عرفان آ، وچ ۾ شيدي آ، وچ ۾ شيدي آ، وچ ۾ مڱڻهار آ، ها مري، مري، مڱڻهار جي پار اٿئي. هاء هاء! جهيڙو لڳو آ، مقابلو آ، ميدان لڳو پهلوانن جو، آمهون سامهون ٿيا پهلوان، نڪرڻ جي ڪوشش آ، صدام ڇڏائي پيو، ڳلٿو هنيو آ، وري نڪري پيو، ڇڏايو، هڪڙي ڀرپور تاڙي هڻو، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. راهو صاحب جي مهرباني ۽ احسان ڪلوڙ صاحب جي مهرباني ۽ مان ڊائريڪٽر مرتضيٰ مجبور صاحب جو شڪر گذار آهيان ان جي مهرباني. راند جو شاندار مقابلو آ اوهان جي سامهون. تمام دوستن جا اسين نهايت شڪر گذار آهيون جنھن وقت ڏنو آ جنھن ٽائيم ڏنو آ پاڻ راند ۾ تشريف فرما ٿيا واه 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 هي هي وقار هي وقار مقابلو ڪيمري جي اک ۾ آ مقابلو ڪيمري جي اک ۾ آ هوشياري ها جيڪو غلطي ڪندو پڇتائيندو جيڪو غلطي ڪندو توهان مان اهو پڇتائيندو پنج واٺا آهن سائين پنج واٺا آهن ڏسو ته وقار کي ڪهڙي حساب سان ويهارڻو آ ڪهڙي جاء تي ڪٿي وٺبو ڪٿي وٺ ڏيندو ۽ تاء ڪيئن حاصل ڪبو هر ڪو پنهنجي ڪوشش ڪري پيو راند جو بهترين مقابلو راند جو بهترين تمام سهڻو مقابلو اوهان جي سامهون آ هوڏانهن رند وچ ۾ شيخ آ وري لکڻ وري هيڏانهن رفيق. سيٽي وڄي وئي آ، سيٽي وڄي وئي آ. هي ڪجهه به ڪونهن، زوري ڪر، لوهه ڪر، وڃي هڻ، وڃي ٽچ ڪر، دير نه ڪر، دير نه ڪر، ها زوري ڪر، زوري ڪر، هوشياري، وقار، وقار، ڪهڙو وڏو آ، ڪوڏي ڪوڏي راند آ سهڻا، واه واه، واه واه، هيٺ مٿي، اڳتي پوئتي، اڳتي پوئتي، ڪپور موري، هي سائين ڪپور موري جو آ. ڪپور موري، هوشياري، هوشياري، هي، هي، رند، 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 هي، هڻ، هڻ، وڍ، وڍ، ڇڏايو، تاڙي تي، لڳي تاڙي. هي سهڻا آهي. سختي شهادت جي نسورو ئي ناز. سختي شهادت جي نسورو ئي ناز. رند پروڻين راز. قضيي ڪربلا جو مقابلو اوهان جي سامهون آ. پهلواني جو ميدان آ. حيدرآباد شهر ۾ ٽي ڏينهن مقابلو آ ڪوڏي ڪوڏي راند جو. انهي ميدان ۾ انهي ميدان ۾ ۽ راندين جو هي مشهور مقبول ميدان گرائونڊ آ. مشهور هي مقبول گرائونڊ آ. هر قسم جي راند هتي ٿيندي آ هر قسم جي. هوشياري! ٽي ڏينهن ڪوڏي ڪوڏي راند اڄ پهريون ڏينهن آ. اڄ ٽي ڏينهن اڄ پهريون ڏينهن آ اڃا راند پئي آ پوئتي. هوشياري! ڊڄڻو ناهي. شيدي! ڀڄ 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 الله با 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 تاڙي تي تاڙي تي تاڙي تي بابا ليڪو اڳتي آ واه واه آ آ آ واه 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 سهڻا واه واه ڏاڏا واه واه ڪنڌار واه. سائين شيدي بادشاهه هم بادشاهه شيدي بادشاهه هم بادشاهه اهو اٿو ڏاڏو ڪامران شيدي اهو اٿو ڏاڏو ڪامران شيدي جنهن تي امير مهربان سنڌ وارا مهربان. هاڻي وڃڻ لاء سڀاڻي ٽين بجي سڀاڻي ٽين بجي رهندا. سڀاڻي ڇنڇر آ 3 بجي، اڄ پهريون ڏينهن آ، سڀاڻي ٻيون ڏينهن آ، وري پرين ٽيون ڏينهن آ، آچر تي فائنل آ. هوشياري آ سهڻا آ سهڻا او عمراڻي، عمراڻي هيٺ مٿي، عمراڻي ڊڄڻ ڪار ناهي، مرد ائين، مرد ائين منهن ڏي، اڙي منهن ڏي، هوشياري، هوشياري، ڏنڊا ڏسي ملڪ نه ڇڏبو، ها موت ڏسي ملڪ نه ڇڏبو، غيرت وڏي ڳالهه آ، مڙسي ڪر، ها وڙهي ڏيکار. وڙهي ڏيکار ڪهڙو وڏو آ. سائين ڇو جو لائف هلي پيو آ لفظن تي آبجيڪشن آ سهڻي ڳالهه ڪبي گوڏي گوڏي راڻو بهترين مقابلو آ ڇو جو دوست سڀئي ڄاڻيندا آهن سنڌ ۾ ته محبوب اڄ ڳالهائي پيو سستي سان پر ڇا آهي جو منهنجي مٿان به تمام وڏو وزن آ لوڊ آ اهڙي ڳالهه ناهي گوڏي گوڏي راڻو بهترين مقابلو آ ڳالهائبو سهڻو سٺو ڳالهائبو ۽ صاف ڳالهائبو رانجهو ڇو جو هي زبردست مقابلو سڌو سنئون ڏيکاريو پيو وڃي پوري دنيا ۾ دوستو اڄ راند جو پهريون ڏينهن آ سڀاڻي ٻيون آ ۽ آچر تي فائنل آ آچر تي ڪٻڊي راند جو فائنل مقابلو آ سڀاڻي 3 بجي پهچڻو آ سوير راند ٿيندي راند سڀاڻي سويري ٿيندي. زوري ڪيو، اڙي زوري ڪيو. ها ها نه ته پوء مان لهي اچان، نه ته پوء مان لهي اچان، ڇا ڪيان؟ ها هيٺ مان پورو آهيان نه ته مان لهي پوان، لهي پوان. هي عمراڻي هي، هوشياري کنيو وڃ ٻانهين ۾ ٺوڪ، کنيو وڃ ٻانهين ۾ وڃي ٺوڪ، ٺوڪ پهلوان ائين وڙهي ڏيکار، جهيڙو ڏيکار، مقابلو ڏيکار، چئلي مقابلو آ، هيڏانهن اتر آ، هيڏانهن لاڙ آ، ٽي ڏينهن مقابلو آ، مهراڻ ٽي وي وارن جي طرفان هي ميدان سجايو ويو آ، ڪوڏي ڪوڏي راند وڏي پئماني تي، وه واه، وه واه، چئلي مقابلو، براه راست هي راند پوري دنيا ۾، هوشياري، هوشياري. آ آ سهڻا آ سهڻا آ سهڻا آ آ بروهي آ شيخ آ لکڻ آ رنت آ عمراڻي عمراڻي مڙسي هليو وڃ هليو وڃ ٽچ ڪر زوري هٿ رک زوري هٿ رک واه واه ڇا ٿيو ٻيڙ ٿيو ٻيڙ ٿيو آ ڇا ٿيو ريفري جو فيصلو آ فيصلو ريفري جو آ فيصلو ريفري جو آ ٻيڙ ٿيو آ ٻيڙ ٿيو آ پوء هاڻي وڌيڪ ريفري ڄاڻي ڇو جو ريفري فيصلو ڏيڻ وارو آ. ريفري حق ڪرڻ وارو آ. ڀلي ڪامل ڪري وري اچي وري اچي جي سمجهه نه ٿي اچي ته ٻيهر هلي ٻيهر هلي واه واه هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي. ڪوڏي ڪوڏي راند جو بهترين مقابلو شاندار مقابلو خوبصورت مقابلو اوهان جي سامهون آ. ميدان ائين سجائبا آهن، ائين رانديون سجائبيون آهن. هي ثقافتي راند آ، ثقافتي راند آ، تهذيبي راند آ، هي اسان جي ابي ڏاڏي جي راند آ، هي وقت جي راند آ، هي شروعات جي راند آ. هن راند جو مقصد آ، سڀئي جيڪي به دوست آهيو، تمام دوست، پاڙي وارا دوست، خاصخيلي هجن، بروهي هجن ۽ شر هجن ۽ ان کان علاوه سومرا هجن، رند، لنڊ، ڀنڊ، جويا، جوکيا، وهريا، وڄلا، ديناري، نوناري، ٽانوري، جانوري، ڍل، پل، عالماڻي، برهماڻي ۽ مان ڪهڙي ڳالهه ڪيان، هتي ڪو به مذهبي حد ڪانهي، هي شوق جو ميدان آ، هي شوق جو ميدان آ، هي عمراڻي هي، هي عمراڻي، هي جانب، ها، لکڻ، لکڻ وٺي پيو، مقابلو سخت آ، هوڏانهن عمراڻي آ، هيڏانهن لکڻ آ، لکڻ وٺي پيو، عمراڻي ڇڏائي پيو، چيلي مقابلو آ، چيلي مقابلو آ، مهراڻ ٽي جو ميدان آ، جهيڙو وڏو آ، ڇڏائي پيو، لکڻ کان نڪري پيو، هوڏانهن لکڻ آ، تاڙي تي، تاڙي تي، تاڙي تي، تاڙي تي. نعرهء حيدري سائين لک جو تان ٿيو آ لک جو لک جو لکڻ تي دوست نوٽن جي ورکا گلن جي ورکا تمام سهڻي انداز سان پوائنٽ حاصل ڪئي آ پهلوان الطاف لکڻ گهوٽڪي ضلعي جو پهلوان آ هي گهوٽڪي ضلعي جو گهوٽڪي جو پهرين جوڙ جو هائي ڪلاس پهلوان پهلوان الطاف لکڻ. ڪوري ڪوري راند ڏاڍي سهڻي انداز ۾ ڪٻڊي راند سهڻي انداز ۾ مقابلو سخت آ پوائنٽون لکجن پيون پوائنٽون نوٽ ٿين پيون رجسٽار ۾ راند جو بهترين مقابلو واه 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 ۽ مخدوم صاحب راند ۾ تشريف فرمائن مخدوم صاحب ادا واه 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 راند جو شاندار مقابلو سانو ملڪ روڪي ٻيڙ ٿيو آ ٻيڙ ٿيو آ ٻيڙ ٿيو آ ٻيڙ ٿيو آ ٻيڙ روڪي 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 ڀائي روڪي روڪي ڀائي روڪي. پر زور هڻي پيو، اڃا تائين بيٺو ناهي. پوء وري ٻيهر هلائڻ جو اشارو ڏنو آ ريفري. وري ٻيهر هلڻ جو اشارو. ادا ريفري، ريفري هڪڙو منٽ. دوست سڀ ويٺا تشريف فرما آهن راند ۾. سڀئي دوست شوقين آهن. جيڪڏهن اوهان کي راند وڻي آ ته هڪڙي ڀري تاڙي هڻو، ڀرپور تاڙي هڻو. لڳي تاڙي. ڪوڏي ڪوڏي راند جو بهترين مقابلو ۽ هڪڙو منٽ فقير هڪڙو منٽ فقير او فقير هڪڙو منٽ جيڪڏهن توهان کي مورائي صاحب جي ڪوششن جيڪڏهن سمجهو ٿا رنگ لاتو آ ۽ هيڏي محنت ڪئي آ هنن دوستن مورائي صاحب لاء ۽ ان جي ٽيم لاء به هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي. اوهان جي مهرباني اوهان جا قرب اوهان. راند جو بهترين مقابلو هاڻي وري وڃڻ لاء تيار آ پهلوان سانو ملڪ پهلوان سانو ملڪ هي ملڪ آ گهوٽڪي لڳ هن جو ڳوٺ آ گهوٽڪي لڳ. هوشياري واه سهڻا واه. ۽ راند جا پارکو، راند مان جيڪي ڏاها، راند راند مان ڄاڻيندڙ دوست، جنھن کي راند جي خبر آ، جيئن ته رائو انور صاحب موجود آ، ٻيا به ڪافي دوست، احسان ڪلوڙ، ٻيا دوست ڪافي ٻاهين ۾ موجود آھن، جيڪي راند مان بخوبي ڄاڻين ٿا. واه واه. ڇڏا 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 ڇڏا. الله نير لڳي آ سائين نير لڳي آ ٽي فيل ان کي چئبو آ ٽي فيل ها لڳي وئي دا شاندار دا ڳلٿا چنبيون ڪينچيون چماٽون ٿڦڙون مقابلو آ سخت مقابلو آ. واه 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 واه. سبحان الله سبحان الله سبحان الله. سائين تاڙي ٿئي تاڙي ٿئي تاڙي ٿئي واه واه شاندار مقابلا آهن راند جا شاندار مقابلا ڪوڏي ڪوڏي راند راند جو بهترين مقابلو اوهان جي سامهون تمام اسين دوستن جا پاڙي وارن جا شوقين دوست جيڪي شوق ذوق رکن ٿا راند جو اوهان سڀن ها ٻه هيڏانهن ڇو جو راند واه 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 سورهيه مري سو بکي ته دل جا وهم وسار. سورهيه مري سو بکي ته دل جا وهم وسار. هڻ ڀالا وڙ ڀاڪرين آڏان ڍالم ڍال مٿان تيغ ترار مار ته متارو ٿي. هيء خاصخيلي آهي ۽ هاڻي پهريان ٻه پر هاڻي ٽي ٽي پئنٽون ٿينديون شونق ۾ ڇو جو دوستن کي شونق وڏو آ. هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي. ها ٽي ٽي مٿي مٿي ڊرو هيڏي پرتي روڊ تي کڻي وڃي. او پرتي کڻي وڃ. ها هوشياري هوشياري سائين پهلوان آ خاصخيلي. سفر آ پريو پنڌ آ. هڻندو هڻندو ويڙهو آ وڏو ويڙهو آ. ها هڻندو وڙهندو وڙهڻ وارو آ مقابلي وارو آ. هي خاصخيلي آهي. واه واه ڇڙا هڻ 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 بري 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 اڳ جھليو آ هوڏانهن خاصخيلي هڻ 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 هتي الله ابا الله الله ڙي الله ڙي هڻ ابا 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 روڪي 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 ها روڪي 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 تاڙي تي تاڙي تي تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه سهڻا واه اڙي معصوم ننڍڙا يتيم ٿي واري ائين ظلم نه ڪر خاصخيلي ظلم نه ڪر ها معصوم ماري ڇڏيئي پر راند جو ميدان آ پر هي ميدان پهلواني جو آ رانديگر پري کان آهن اڄ ٿڪل آهن اڃا سڀاڻي وڌيڪ مزو ڏيکاريندا اڃا سڀاڻي راند وڌيڪ آ ڇو جو اڄ ڏور کان پري کان آيا آهن پري کان آيا آهن ٿڪل آهن سفر جا ٽٽل آهن ها ڪو ڪٿان ڪو پنوعاقل ڪو گهوٽڪي ڪو اڃا پرتي ڪو ڳڙهي خيرو ڳڙهي خيرو ڪو ڳڙهي ياسين ڪو شڪارپور ها راڄپر راڄپر مقابلو آ راڄپر ۽ فٽبال فٽبال ڇڏائي پيو راڄپر وٺي پيو مقابلو سخت آ ماري ويو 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 فٽبال ويو تاڙي تي تاڙي تي تاڙي تي لڳي تاڙي واه راڄپر واه واه ڪنڌار واه واه سهڻا واه. سڀاڻي راند ۾ ٽين بجي پهچو. راند سڀاڻي ٽين بجي شروع ٿي ويندي. سڀاڻي ٽين بجي راند شروع آ. ڪوڏي ڪوڏي راند ۽ اسان ٻئي موجود هونداسون. ها مرتضيٰ مجبور صاحب ۽ مان به موجود هوندس. سڀاڻي ٽين بجي پهچڻو اٿو. مان ٽين بجي کان اڳي ايندس، توهان ٽين بجي کان 2-3 منٽ اڃا اڳي اچجو. شاندار زبردست ڪوڏي ڪوڏي راند مهراڻ ٽي وي جي ميدان ۾ حيدرآباد جي هوائن ۾ هي راند وڏي پئماني تي اڄ کان 3 ڏينهن اڄ کان 3 ڏينهن سائين جمعو ڇنڇر آچر تي فائنل راند ۾ تعاون آ. سنڌ گورنمينٽ، حڪومت سنڌ، راندين جو کاتو جنهن جو سهڪار آ هن راند ۾ پهلوان بابر خاصخيلي، خاصخيلي سائين وڏي وڏي ڳالهه آ جي ڪري پئي ته ٽيڪٽر کي به جواب آ جي ڪري ته ٽيڪٽر کي جواب آ ها سائين هوشياري آ سهڻا. آ سهڻا کهڙو وڏو آ مقابلو سخت آ راند جو شاندار مقابلو ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو اوهان جي سامهون آ. ها جهڙا توهان آهيو ته شاگرد به پاڻ جهڙا لاهيو. هاڻي توهان جي ڳالهه آ پوري سنڌ ۾ پوري سنڌ ۾ ڳالهه آ خاصخيلي شاگرد به اهڙا ٺاهيو. جهڙا توهان آهيو اهڙا شاگرد ٺاهيو. ها توهان منهنجي عمر جا پر نوان شاگرد وري ٺاهيو. هي سهڻا آهي هي عمراڻي آهي سائين پهلوان آ عمراڻي. پنجاب بلوچستان سان زبردست ميچ انهن جا ٺهيا زبردست مقابلا ٿيا. سائين وڏي ڳالهه آ ٽن صوبن جا مقبول پهلوان لٿل آهن. ڪوڏي ڪوڏي راند، هي سنڌ جا بهادر آهن، هي سهڻي سنڌ جا بهادر پهلوان. هوشياري نوجوانن کي کپي ته پنهنجي بنيادي راندين کي فروغ ڏين، پنهنجي بنيادي راندين کي هٿي ڏين، پنهنجين پرائي راندين ۾ نه گهڙو، پنهنجون رانديون اٿو، توهان جي تهذيب، توهان جي ثقافت شاهوڪار آ. هوشياري، ڇڏا، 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 مقابلو آ، اي، اي، مريو، واڙي واه، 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 نعره حيدري، سائين گهوٽڪي ٽيم جو ڪئپٽن پهلوان محمد حاڪم شيخ جنهن لک جو داء ڪيو آهي، هڪڙي ڀرپور تاڙي هڻو، لڳي تاڙي شيخ لا، لڳي تاڙي، شاندار مقابلو، شاندار مقابلو آ. ڪوڏي ڪوڏي راند جو بهترين مقابلو اوهان جي سامهون سڀاڻي 3 بجي پهچڻ جي ڪوشش ڪيو. هن راند ۾ مختلف ضلعن سان تعلق رکندڙ پهلوان دوست ۽ جسا سلاما ڏسڻ وارن کي جي ننڍا وڏا پهتا آهن ڇو جو هي حيدرآباد وارا دوست حيدرآباد جي آسي پاسي وارا دوست جنھن وقت ڏنو آ ڇو جو انھن وٽ ٽائيم اونئين گهٽ هوندو آ پر وڏي ڳالھ آ جو شوق آ ذوق آ شوق ۾ پهتا دوست سڀاڻي به اميد آ دوست پهچندا راند ڇو جو سڀاڻي سويري آ راند جو بهترين مقابلو جاري آ هاڻي پهلوان هي آهي صدام مري شيدي وٺي پيو شيدي ڪامران شيدي ڏاڏو ڪامران ڏاڏو ڪامران جهيڙو آ ڇڏائي پيو وٺي پيو مقابلو آ چيلي مقابلو ڇڏايو تاڙي تي هڪڙي ڀرپور تاڙي هڻو پهلوان لا لڳي تاڙي واه صدام واه واه سهڻا واه واه صدام واه سائين واه جو بچائين پاڻ کي تمام ڪاريگري ڏيکارين ۽ استادي ڏيکارين اڄوڪي راند جي آخري پوائنٽ آ اڄوڪي راند جي آخري پوائنٽ اڄوڪي راند جي آخري پوائنٽ ڇو جو ۽ ڳائي وڄائي وڃ ٿيندي هي دا ڏسو جي مزو آيو آ ته هڪڙي ڀرپور تاڙي وارو پهلوان پاتو آ. ۽ ڪئپٽن آ هي پنهنجي ٽيم جو گهوٽڪي جو هن جو چوڻ آهي اهو ته جيئن مورائي صاحب حڪم ڪندو انشاء الله اسين ائين صاحب سان ڀرپور ساٿ ڏينداسون انشاء الله جيئن ڇو جو هي راند ثقافتي راند آ سنڌ وارن جي راند آ پر پوري پاڪستان جي راند آ هي راند مقبول ترين راند آ. ڪوڙي ڪوڙي راند اڄوڪي راند جي آخري پوائنٽ آ. فقير وڄ فقير وڄ فقير وڄ فقير وڄ فقير وڄ. آئين ڪم کي پٽ. هوشياري هي عمراڻي هي بروهي بروهي مڙسي ڪر اڳيان عمراڻي ٿئي ها هوڏانهن لکڻ آ هوڏانهن بروهي آ. هيڏانهن عمراڻي آ. مقابلو سخت آ. راند جو بهترين مقابلو. راند جو بهترين مقابلو. آ سهڻا. اڄوڪي راند جي آخري پوائنٽ. مان ننڍڙي جوهر علي واسوڻي جو ٿورائتو آهيان دوڙ مان. جوهر علي واسوڻو ان جي مهرباني ۽ جابر علي واسوڻو ٻنهي جي ڀائرن جو قرب. سيٽي وڄي وئي آ. سڀاڻي 3 بجي پهچڻو آ. هي آخري داء آهي. ڪير به ٻانهي نه ڀڃي. ڪير به دوست سڀني دوستن کي ساڻ سلام. سڀاڻي سائين وقت ڏيڻو اٿو. سڀاڻي ٽائيم سان پهچو. ڪوڏي ڪوڏي راند آ. هي رانديون اوهان جي خوشي لاء آهن. هي رانديون ڇو جو خوشي آ ۽ خوشي انساني فطرت آ. راندين جي نسبت سان خوشي ملي ٿي. واه واه بروهي بروهي وٺي پيو. هوڏانهن عمراڻي ڇڏائي پيو. مقابلو سخت آ. اتر لاڙ جو مقابلو آ. اتر ۽ لاڙ چيلهين مقابلو. ڇڏايو هڪڙي تاڙي تي ڀرپور تاڙي تي ڀرپور تاڙي تي سائين پهلوان جانب علي عمراڻي مارشل بروهي کان ڇڏايو. مان وري به مورائي صاحب ۽ ان سان گڏ جيڪي به دوست راند ۾ ڪهي پهتا آهن اسين سڀني دوستن جا تهه دل سان شڪر گذار آهيون. انهي سان دوستو مان اڳ ۾ به اها ڳالهه ڪري ويٺو آهيان ته سڀاڻي راند 3 وڳي آ. سڀاڻي 3 وڳي پهچڻو آ. اوهان تمام دوستن جا اسين مشڪور آهيون، ٿورائتا آهيون. راند جو بهترين مقابلو سڀاڻي 3 وڳي پهچو. مهراڻ ٽي وي جو هي گرائونڊ، هي ميدان سڀاڻي اوهان جو انتظار ڪندو. انهي سان گڏ انوسر محبوب علي واسوڻو ۽ مرتضيٰ مجبور کي سڀاڻي تائين اجازت، يارو ياري، الله واهي، سدائين گڏ، جاڏي پير تاڏي خير.